من غلام جان، سابقہ ایم پی اے بھی است بوتگاں، سابقہ منسٹر انوائرمنٹ بھی بوتگاں دیر حکومت ءَ۔ و اے دھرنا ءِ مولانا حمایت اور تائید ما ہر وقت ءَ کرتگ۔ اے مرچی کہ دھرنا دیت، چو وڑ دیتگ ات، یارا چو مہلوک ءِ دراگ دھرنا ءِ ما مولانا ہمراہداری کنگ۔ بلکہ گپ ایش انت کہ مرچی دھرنا بلوچستان ءِ تاریخ ءِ مستریں دھرنا گوشگ بی، چونکہ مولانا مخلوق ءِ ہما دل ءِ خواہش ءِ مطابق یک قدمے چست کرتا۔ تو مخلوق وتی عذابی اور ہما کہ ڈیمانڈانی رائٹس ہستاں، تو ہمانی خاطر ءَ دراتا، چونکہ آ مولانا آوازے جوڑ بوتا۔ تو اگہ ایشی ءَ شما 22 یا 23 روچ دھرنا ءِ حوالے ءَ بچارے، مخلوق ءِ حوصلہ پس نہ بوتا، بلکہ مزید مرچی چہ ریلی ءَ ہمے ثابت بو کہ مخلوق ءِ جذبہ مزید ردان ءَ۔ تو یقیناً مخلوق کہ تنگ بیت، آ وتی رائٹس آنی خاطر ءَ ڈنا در کے، انچو کہ سنگت گوشن تنگ آمد پہ جنگ آمد رو۔ تو یقیناً معاشی قتل عام ہے، سمندر بند، بارڈر بند، کاروبار نہیں، تو مخلوق بکن چی؟ تو یقیناً مولانا مزید اے حوالے ءَ مئے وتی یک تجزیہ ہے کہ مزید مخلوق گیشتر در کیت وتی حقوق ءَ۔ اگاں تئی ہیال ءَ سر مولانا گرفتار بہ بی، تحریک ءِ سرا چشی اثر کیت یا نہ؟ اول تو مولانا گرفتار بی چیا؟ مولانا چی لوٹی؟ وجہ چی کہ ایف I R king بوتا نا؟ اے نفرت نہیں نا، اے کہ اسی نفرت کہ بھئی میں مزید تحریک دیما رو، باز مولانا در کے مخلوق تھی۔ سر تو اے مہلوک کہ سرکار گندی بڑے تعداد ءَ چہ درکا، واقعی سرکار گڑا چیزے سوچیت؟ باید ہمیش کہ سرکار بسوچی، بلکہ یہ نوبت میں آتے، ریلی دھرنا میں آتے، ڈیمانڈ و قانونی ہاں۔ کہ بھئی مئے اے درا کہ ڈیمانڈ استاں، روزگار، بارڈر، سمندر، ایجوکیشن، صحت حوالہ ءَ مخلوق ءِ لوٹ آں، ہر یک دنیا ءِ بنیادی لوٹ تو ہمے با۔ تو اے حوالے منی خیال مزید مضبوط بی مولانا، اگر آئی ءَ گرفتار بکناں۔ بہتر ہمیش کہ آئی ءِ ڈیمانڈ پورا بکناں۔ نام اشرف ساگر ہیں، ما پاکستان مسلم لیگ مکران ڈویژن پریزیڈنٹ ہوں، چہ پنجگور ءَ ماتا ہوں۔ مرچی ریلی بگوشے کہ دھرنا کہ مرچی درآیگ بوتا، منی خیال بلوچستان ءِ تاریخی ریلی ہیں، بلکہ ما گوشی پاکستان ءِ مستریں مرچی تاریخی ریلی بوتا کہ مولانا ءِ قیادت ءَ مرچی درآتا۔ ما چیشی ہمے اخذ کنی کہ تقریباً مولانا ءِ مطالبہ اگاں منظور باں یا نہ باں، بلے مولانا یک بلائیں کارے کرتا، بلوچستان ءِ عوام ءَ را متحد کرتا۔ سر، تو چی حساب گندے کہ مرچی 25 روچ ادا دھرنا جاری، مظاہرہ بوگا، ریلی کشی بوتا، پدا بھی انگت تک مطالبہ لوٹ اور پورے کنگ نہ بوتے، تیرا چی سبب ہے؟ اچھا، ما ہمے سمجھاں کہ ادے سرکار کہ شاہ کہ منتخب بوتا، اے وارتگیں سرکارے، جمہوری حکومتے بوتے، مرچی 26 روچیں کہ ادا مخلوق نشتا، ادا مئے ماس و گوار، ادا مئے پیر و جوان کماش کہ نشتگاں، باید ہمیشیں کہ سرکار بیاتیں، صوبہ بوتیں، مرکزی آئی نمائندہ بیاتیں نا، اے مطالبہ چشیں ٹوئیں کہ مشی منگ مہ بوتیں نا، بلے ما ہمے سمجھیں کہ انتہائی نااہلیں اور ناکامیں حکومت ہے۔ سر، تو مولانا انو، ایف I R ہم بازیں بوتگ، یکے نہ دومی۔ اگر بالفرض اے دھرنا چی پد، مرچی ریلی چی پد مولانا گرفتار کنگ بی، اے تحریک سر چی اثر کپیت یا؟ ہچ اثر نہ کپی۔ اگاں اے وڑیں حرکت حکومت ءِ نیمگ ءَ چہ بوت، مولانا گرفتار کنگ بوت، ما ہمے سمجھیں کہ مولانا ءِ کامیابی ایں۔ گڑا آ روچ منی خیال ءَ بلوچستان نہ بی، تو پاکستان ءِ تہ احتجاج بی اور انچیں تحریکی منی خیال ءَ شروع بی بلوچستان ءَ کہ آئی تہ انشاءاللہ سرکار پد وت آئی مزا گندی۔ سر، کاروان ءِ تحریک ءَ چو گندے، ایشی کجا تک سر بیتے، ایشی منزل کجا سر اور لاسٹ تو چے گوشگ لوٹے کہ اے تحریک تا کدی اور جاری بیت؟ اچھا، تحریک ما ہمے گوشیں کہ باید ایشیں کہ مولانا چیزیں مطالبات آں، ایشان اول سرکار مہ منتیں۔ اگر سرکار وت نہ لوٹی کہ مطالباتانی بارے توجہ نہ دیں یا کوشش نہ کن یا اے بارے کہ ہچ قسم کوشش نہیں، گڑا ما ہمے سمجھیں کہ سرکار مطلب انتہائی ناکام اور نااہلیں حکومت تے کہ اول لوٹی کہ ادا مردم منتشر بہ باں یا حالت خراب بہ باں۔ من ہمے سمجھی کہ سرکار زن وتی لوٹ ہیں، باید ہمیشیں کہ جائزیں اور آئینی تحت یہ مطالبات ہیں، یہ فوری طور منظور کنگ بہ باں اور واجہ مطالبات پورا بہ باں تاکہ ادا بلوچستان یا گوادر مردم تقریباً ایک سکون زندگی بگوازیں۔